السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں شاکر شجاع آبادی صاحب دا ݙوہڑا سݨسو، سئیں ہوݨی فرمیندن کہ جنہاں سڄݨاں تے اے دل کملا رکھی اڄ تئیں آس امید ریہے۔ جنہاں سڄݨاں تے اے دل کملا رکھی اڄ تئیں آس امید ریہے۔ میکوں خواب ݙکھا تے خوشیاں دے ہتھوں بخشی درد شدید ریہے۔ میکوں ݙیکھ تے ݙکھ دی سولی تے میݙے یار منیندے عید ریہے۔ ساری دنیا شاکر بدل ڳئی، بے دید اونویں بے دید ریہے۔ ساری دنیا شاکر بدل ڳئی، بے دید اونویں بے دید ریہے۔ کمال مہربانی سوہݨا سئیں، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔